جو ہے گنجائش باقی نہیں رہتی۔ اے سائیڈ گݙی دی ڳئی چاؤ، سلاں وغیرہ۔ ہݨ او سائیڈ پوری گݙی اوکے تھی ویسی۔ ݙسو دعا، دعا کیوں چھوڑ دیا؟ دعا منگ، دعا مانگ لو یار، ٹائم کم پڑا ہے۔ دعا بھائی، دعا مانگو۔ تقسیم کر دے سب کو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذان آ نہیں ڳئی؟ بسم اللہ۔ ہیلو جی، السلام علیکم۔ میرا نام ہے ملک قیوم تے میرے یوٹیوب چینل ایم قیوم ولاگ۔ میں سب خیر خیر نال ہوسو۔ تے اڄ دا ولاگ ماشاءاللہ، جنہاں میرا چینل سبسکرائب کائنی کیتا، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کرینے شروع۔ تے اڄ اے آئے ودن، انہاں نے پہلے ویڈیو بݨائی، شارٹ وغیرہ ڈھیر ساریاں۔ ہݨ میں اپݨا ولاگ سٹارٹ کرتا ہے۔ ہاں، مجھے بتا، تو بھوت والا رول لے کے آ، بھوت بن کے دکھانا پہلے۔ اوئے، اوئے، یہ کیا ہے، یہ کیا ہے؟ بندہ بن، انسان بن، انسان بن، انسان والا کام کر۔ پہلے بول، پہلے بول، رک جا۔ اوئے، اوئے، مجھے گراتا ہے، رک جا۔ پہلے بول، ویڈیو کو سبسکرائب کرو، بولو۔ او، چینل کو سبسکرائب کرو۔ ویڈیو کو لائک کرو، آگے۔ اور گالی دیتا ہے، چبل کہیں کا۔ تو ادھر آ نا، تو ادھر آ، تو ادھر آ۔ نہیں آتا، چلو نا، بھی اندر بیٹھا ہے۔ تے ویڈیو لاسٹ تک ݙیکھیا، چینل سبسکرائب ضرور کرے۔ تے اڄ جمعے ݙینہہ دا ہے، جمعہ اڄ ماہ رمضان دا تریجھا جمعہ ہے۔ یار شرم کر لے، ماہ رمضان دا تریجھا جمعہ ہے، تاں جمعہ تاں مبارک ہووے۔ اے شور مچائی پھر بہت زیادہ۔ تے ویڈیو لاسٹ تک ݙیکھیا، چینل سبسکرائب ضرور کرن۔ تے ٻیا انہاں دے کپڑے شلنگ وغیرہ تھئے کھڑے، اے وی درزی کول ویسن۔ تے ٻیا ایک بیٹھا ہے، تے ڈٹھا ہے، تے منہ توں ڳل چھڑوائی بیٹھا ہے۔ ایسے نا۔ دیکھ، خون نکل رہا ہے، بلڈ نکل رہا ہے، منہ سے بلڈ نکل رہا ہے تیرے، اچھا خاصا۔ جا پٹی کروائیں، پٹی، پٹی کروائیں، ہیں؟ پٹی کروائیں؟ یا؟ اے ڈٹھا ہے، ایک کل لڳ ڳیا۔ سائیکل بھڄائی ودا ہے۔ ٻئے دے کم چیک کرو۔ اوئے، بندے والے کام نہیں ہے تمہارے۔ ٻیا اپݨی کار وغیرہ فل دھوتی کھڑی ہے۔ تے موٹر سائیکل وی دھوائی، دھوتی ہے، ول میلی تھی ڳئی۔ کار پرسوں دھوتی ہے، ول پھر آ ڳئی ہے۔ آشی نہ کر یار، بندے والا کام نہیں ہے۔ عریش، درد ہو رہا ہے یہاں پہ؟ دکھا ادھر، دکھا، دکھا ادھر، دیکھ، خون نکل رہا ہے کافی اچھا۔ وہ ہو گیا، چھل گیا۔ یہ عبداللہ خان بھی آ گیا۔ ہاں عبداللہ، ادھر آ۔ تو نے بھی آج تین بھائیوں نے چٹے چٹے سوٹ پہنے ہوئے ایسے۔ واہ بھائی واہ، وہ تو چاکلیٹ کے ساتھ کپڑے بھی خراب کر دیے ہیں۔ اچھا؟ ہاں۔ اور چاکلیٹ ہو؟ اور چاکلیٹ ہو؟ اوئے، مار رہے ہو ایک دوسرے کو۔ او، لڑائی نہیں کرنی۔ وݙا بھرا چھوٹے کوں مریندا کھڑا ہے، چبل نہ ہوتے۔ نہیں مارنا، نہیں مارنا۔ اوئے، نہیں مارنا، اچھا بچہ بنو۔ تے کل بارش وی آئی ہے ملتان وچ، تے ساݙے تہاݙے علاقے وچ بارش آندی پئی ہے کونا؟ ہاں، کیا ہوا ہے؟ تے ٹائم تھی پیا 12 وڄے دا، دھانے سانے تے اوندے بعد جمعے تے وینے، جمعے دے بعد دوست دے گھر افطاری، افطاری تے ونڄݨے۔ تے اے وی سارے آئے ودن۔ تے اے میرے خیال گھر ہی لڳے سے افطاری توں پہلے۔ تے ویڈیو لاسٹ تک ݙیکھیا، چینل سبسکرائب ضرور کرو۔ تے بقایا کار دھوتی آئی تے پرسوں والے نے ہوں یار راتی اندھیری آ ڳئی ہے، کار دی حالت چیک کرو۔ کرن دھوتی ہے، ہوں یار راتی اندھیری آ ڳئی ہے۔ تے مٹی فل دوبارہ تھئی کھڑی۔ اے بس انشاءاللہ تساں ہک ݙو ݙینہہ تک ݙیکھو، اے فل گݙی چمک بݨنی۔ ایندے ٹائر وغیرہ نویں پوݨے۔ اے ٹائراں دی وجہ توں نا، اے اندروں تاراں نکلی کھڑیاں ہن۔ ݙیہدے پئے میرے سارے ہتھ تے اتھے ہݨ پتہ نہیں او ہن صحیح، تے سارے او چھلی ڳئے ہن۔ تے میرے پتہ لڳا نا بھئی اے اندروں تاراں نکلی کھڑیاں، ٹائر بالکل ختم ہے۔ تے ٻئی گݙی دے ہݨ سارا کجھ اوکے، انشاءاللہ اے وی ݙو چار ݙینہہ۔ عبداللہ کدھر جا رہے ہو؟ اندر جا رہے ہو؟ ہاں بھائی۔ کدھر؟ چلو سائیکل اندر لے چلو، چلو چلو۔ تے ہݨ آ گھنوں، جمعے دی تیاری کر گھنوں، تے ول اوندے بعد ہم ملدے ہیں۔ ہیلو جی، تیاری تیاری کر گھدی، فل بلیک سوٹ پا گھدا ہے نواں۔ تے تہاکوں پتہ بلیک سوٹ دا میرے عشق ہے، بلیک سوٹ میں اتنا زیادہ پہننا تہاݙی سوچ ہی کائنی، بہت ہی زیادہ۔ سمجھو ہفتے ݙو یا ترے مرتبہ پہننا، ݙو ترے سوٹ ہیں بلیک، تے ولی میں زیادہ بلیک سوٹ پہننا۔ تے تیاری ویاری کر گھدی، بعد جمعے ادھا گھنٹہ پیا ہے، تے پہلے ویسے خطبہ وغیرہ ہی سݨسوں سارا کجھ۔ تے ٻال ٹیوشن پڑھݨ والے بیٹھے چھوٹے چھوٹے۔ کون؟ مصطفیٰ۔ یار کیا ہے؟ تو ویڈیو ساݙی چاہ نہیں کیتی ہے یار، میں ماجد، ہیں؟ کوئی چنگا نہ کہ آ چلو جمعے دے، ہیں؟ دے رہے، چلو آ۔ اے چاچو وی تیاری کردے آ ڳئے، آ ڳئے ہو؟ چلو۔ اے ابو وی تیاری کردے آ ڳئے جمعے دی۔ چٹا سوٹ، چاچو سارے جمعے، ادھا گھنٹہ پیا پہلے ویندے پئے۔ آؤ۔ آؤ جُتی ٻئی پاؤ آ، کھیڑی مسیت چاوی نے۔ اتر کھڑو۔ چلو ول بچ ویسی۔ جو ہے گنجائش باقی نہیں رہتی۔ یہ دعا قبول ہی قبول ہے۔ واہ بھئی واہ۔ او کھول، کھول، کھول۔ ہاں بھائی، کیسے ہو؟ ابو آ رہا ہے۔ تو منہ دکھائیں۔ اوئے ہوئے ہوئے۔ اتنا خراب ہو گیا۔ ابو آ رہا ہے، آ رہا ہے، ابو آ رہا ہے۔ امی، میں گھر آیا، میں پہلے بیڈ نیوز ݙتی، میں سلنڈر ختم تھی ڳیا۔ اتنا زیادہ پیا ہے، بہت زیادہ۔ کم از کم ایندے چ اڄی تقریباً 5-7 کلو گیس ہے۔ امی، بہوں گیس پیا ہے۔ میں گݙی دی حالت ݙیکھو، فل مٹی۔ آشی کیا کر رہا ہے؟ آشی، یہ کپڑے نہیں اتارے، دوسرے پہنتا، وائٹ کپڑے خراب ہو جائیں گے۔ دیکھ، ابو آ رہا ہے باہر۔ دیکھ، ابو آ رہا ہے، ابو آ رہا ہے، وہ آ رہا ہے پیچھے، نظر آ رہا ہے، وہ آ رہا ہے ابو، ہے نا؟ آ جاؤ، آ جاؤ۔ گھر مہمان آئے ہوئے تھے، تے اڄ افطاری بھی، افطاری ٻاہر کرنی ہے، میں اڄ تو افطاری گھر ہی کر۔ تے باقاعدہ میں کنوں ݙکھاواں، کنوں لڳدے پین، کنوں، کنوں، کنوں۔ کہ دیکھنا، ہاں، اے دیکھو، اے نکے نکے چھوٹے چھوٹے، اے تہاکوں نظر آندے پئے جیڑھے کوں، اے کنوں لڳدے پئے۔ تے ٻئے وی تہاکوں نکے نکے ݙکھاواں کئی جگہ تے ہوسن۔ اے ݙیکھو، اے کنوں دا اے لڳا کھڑا ہے۔ اے آہستہ آہستہ وݙا تھیسی۔ اے ݙیکھو، آہستہ آہستہ وݙے تھیسی۔ پھل ایندے تے ٻہوں ہی دفعہ گھٹ ہے، ٻہوں ہی زیادہ۔ ایں دفعہ بس چند چند ہن تے ایں دفعہ زیادہ منزل کر ڳئی ہے، ٻہوں زیادہ پھل ہے۔ ہاں، کیا کرنا ہے؟ روٹی؟ او بھائی، ہوٹل بند ہے۔ ہوٹل بند نہیں ہے؟ تم ادھر چلے جاؤ نا، بائیک کی چابی لاؤ، جاؤ۔ ہاں، میں نے سامان لینا، وہ لے آؤں گا، تم جاؤ اور پیدل چلے جاؤ۔ اچھا، کل میرے سامنے جتی پئی ہے، کل رات کو تراویح پڑھدے کھڑے تھے، بارش آئی ہے اچھی خاصی۔ اتنے بھائی ہوں ٹا فور آئی ہے، ہوں ٹا بس 5 منٹ بس آئی ہے تو رک گئی ہے بارش، بہت ہی تیز بارش ہے۔ آج بارش آئی ہے نا؟ ہیں؟ آپ سو رہے تھے؟ سو رہے تھے؟ ایسے؟ بہت تیز بارش آئی اچھی۔ ہاں، ہم بھی سامان لے کر آ گئے ہیں واپسی۔ پاپڑ لے آئے ہو؟ مجھے تو روزہ ہے، میں نے تو نہیں کھانا۔ مچھالے والا لیا تو مچھالے کے بغیر، ہیں؟ آنکھوں میں چلا گیا؟ اچھا، واہ جی واہ۔ سامان وغیرہ کر کے گھنیاں گھندے آ ڳئے سے۔ اچھا، چلو، چلو، ٹھیک ہے، اوکے۔ کھاؤ، شاباش کھاؤ۔ ہݨ اے مستری آندا پئے، ایندے اڳلے بیرنگ وغیرہ، پچھلے بیرنگ، ایندا جھولا وغیرہ، پورا شاک، سملی، کیڑھی شے، کیڑھی شے ہے، ٹوٹل ہک ہک شے کھلیندا پیا تے اتھائیں، کیوں مستری سارا ہمسایہ، او ایندے نال ٹوٹل اتھائیں آسی، ہر چیز کھولیسی، اساں کل ویسوں تے ایندے سامان وغیرہ کھڑا دی کول کیڑھا بݨنا سی، بݨوا سوں تے ایندے انشاءاللہ اتوار تک یا سوار تک ایندے ٹائر ہی نویں پے ویسی، اوکے کرنا ہے۔ ہݨ جھولے وغیرہ ایندا سب پاس سامان کھولیسی، پچھلے اڳلے لیدر ویدر سارا ایندے کیڑھا بلیس ملیر یو کل اوکے کریسوں۔ ہݨ آسی مستری دا سامان کھلیندے پئے سی، کھول دے، ایک اوکے کروینے۔ مستری کوں میسج کیتا، انہاں آکھیا میں آندا پیا، تھوڑی دیر بعد کھول لینا۔ کیسے، گاڑی اوکے کروا رہے ہیں نا؟ گݙی انج کر گھدی ہے کیونکہ جھولا وغیرہ کھلݨا ہی وجہ توں۔ ہاں بولو، آ جاؤ، آ جاؤ۔ ہاں، کیا ہوا ہے؟ گاڑی کا کام ہو رہا ہے، گاڑی کا کام ہو رہا ہے۔ ہاں بھیا، ایندے ٹوٹل شاک شوک، سملی وغیرہ ہر چیز کھولݨی ہے۔ شاک وی، سملی وی، سٹیئرنگ وی، چمٹے، چمٹی چمٹیاں، پچھلے بیرنگ سیرنگ سارا۔ چمٹے ݙیکھݨ بس، ݙیکھ گھنسی، کھول تے ݙیکھ سیسی۔ اے سائیڈ گݙی دی ڳئی چاؤ۔ سلاں وغیرہ ہݨ او سائیڈ پوری گݙی اوکے تھی۔ تے گݙی ہݨ کراݨی اوکے، نماز پڑھدے، نماز the time تھی ڳیا۔ اوئے، تم مستری بن رہے ہو؟ ہیں؟ دیکھ دیکھ کے۔ اندر آ جاؤ، چلو، آ جاؤ، چلیں اندر۔ آ جاؤ، وضو کریں، نماز پڑھیں، چلیں، آ جاؤ۔ تو بھائی، تم تینوں کام سیکھ رہے ہو؟ آواز تو سنو۔ وہ آواز ہے نا بڑی۔ یہ دیکھو آواز۔ اچھا، یہ دیکھو نا، بھائی صاحب۔ یہ دیکھو، یہ ختم ہے۔ یہ کھڑکھڑا سی۔ ہاں، وہ کم ہے۔ جی۔ پرلے دا کیویں؟ یہ تو ٹھیک کھڑا ہے۔ یہ صحیح ہے؟ ہاں۔ چلو، کیڑا کھول ویسی، کیڑا سارا کو بنڈی ٹھیک کلا، صحیح برابر ہے۔ ٹھیک کھڑا ہے۔ یہ ٹھیک کھڑا ہے۔ دیکھ نا۔ یہ گدی ویسو نا۔ ہݨ او پرلی سائیڈ بڑے والے، اے سائیڈ نہ بڑے والے۔ 1500، او نہیں بڑدی۔ او صحیح ہے؟ ہاں۔ بس کیڑی شے نہیں بڑدی، بس ٹھیک ہے، کیڑی بڑے تو او بڑواوݨی، بس تھوڑی بہت خراب ہے والے نہ ہوئے۔ بعد بس۔ سارا کھول کے نا، تب سارا ڈال دے سر۔ کیڑا خراب ہوسی نا؟ ہاں۔ کیڑا بھئی سارا اوکے ہوئے۔ والے نہیں اساں 6 مہینے، او 3 مہینے بعد او کھلوائی کھڑا میں۔ اے کھلسی، شاک کھلسی، ݙوہیں کھلسن۔ جمپ لڳدا ہے نا، اے کٹا پیا سارا۔ ݙوہیں کھلسن۔ آ جاؤ۔ نماز عصر دی پڑھ گھدی ہے تے ٻاہر دوست وغیرہ وی آئے کھڑے، افطاری تے ونڄݨے، افطاری تے ونڄݨے، گݙی وغیرہ اوکے تھیندی پئی ہے۔ کیا ہوا ہے؟ کیا ہوا ہے؟ تے ٻاہر دوست وی آئے کھڑے تے دوستاں نال افطاری تے ونڄݨے، کپڑے، جُتی وغیرہ پہنے چلدے۔ ہاں، کیا ہوا ہے؟ کپڑے خراب، ہاتھ خراب کر دیے؟ ایتھے؟ گلو، گلو، گلو۔ چلو، تمہیں چھوڑ آؤں، چلو۔ پھر گجر۔ اچھا، واقعی ڈی ایچ اے واقعی؟ جی ہاں، ڈی ایچ اے ڳئے نا، کوئی میڈیسن ݙیوݨی ہے۔ اچھا، میڈیسن ݙیوݨی ہے۔ چلو نا ساتھ۔ چلو یار۔ چلو، چل چلیں۔ آ ڳئے ہیں ہݨ طلحہ بھائی دے گھر۔ اتھے افطاری وغیرہ کرینے ہیں۔ گجر، روزہ کیویں گزردا پیا؟ روزہ لالا جی، تھکے۔ تھکے؟ اے کہ لمبے کیوں تھی ڳئے؟ اچھا، تھک ڳئے وے۔ پیپر تھیندے پئے نا، ایں وجہ توں تھکے پئے۔ لالا جی، 2 بجے سٹارٹ۔ 2 بجے سٹارٹ پیپر تھی، اچھا۔ اساں 10، 10:30 بجے گھروں نکلے۔ 10 بجے دے۔ اڄ تاں تک روزے امتحان کیتا ہوسی جمعے دے۔ سویرے دے ہوسی جی۔ لیٹ۔ اچھا۔ 1 بجے پڑھاوݨ لڳے ہو؟ 1 بجے؟ اچھا، 1 بجے پڑھاوݨ۔ نیندر؟ السلام علیکم۔ او آرام سے، آرام سے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سردار صاحب، وہ نہیں آ رہے، وہ کہہ رہے میں افطاری کے بعد آؤں گا۔ السلام علیکم۔ السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیپر کیسا ہوا بھائی کا؟ پیپر آخری ہوا ہے۔ آخری؟ واقعی؟ اس کے بعد نہیں دینا۔ نہیں، تو پڑھ تو رہا ہے ماشاءاللہ، رات کو بڑا ٹائم پر، رات رات پڑھ رہا ہے، یہ تو پتہ ہے، پڑھنے والا بچہ ہے۔ اوئے سردار نہیں آ رہا۔ بےعزتی تو کروں۔ کر لے، کر لے بےعزتی۔ آ گجر، ٹائم ہو ڳیا ہے، تلے آؤ۔ نہیں یار، گجر پہلے بیٹھو یار، بیٹھو، بسم اللہ۔ بیٹھو یار، سب بیٹھو۔ ماشاءاللہ۔ آ جا یار، تلے آ جا۔ فروٹ چاٹ وی آ ڳئے ہن، اوں سائیڈ فروٹ چاٹ، دہی بھلے۔ ہیں؟ مٹھا چیک کرینے، جوس وی آ ڳیا ہے، دہی وی آ ڳئی، پنڈ وی، کھجور وی۔ تے اݙوں سموسے رول وی گھن تے آ ڳئے۔ بیٹھ رکھ ݙے۔ اسی پلیٹ کو رکھ دے۔ بس رکھ دے کسی جگہ پہ بھی۔ ہاں جی۔ یہ سنیپ والا دیکھو رول، اللہ اکبر ہے، اللہ۔ دعا کیوں چھوڑ دیا؟ دعا مانگ، دعا مانگ لو یار، ٹائم کم پڑا ہے۔ دعا میں دعا مانگو۔ تقسیم کر دے سب کو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذان آ نہیں ڳئی؟ بسم اللہ۔ کھائیے، کھا، کھا۔ تو یہ مکس کر کے بھی کھاتے ہیں؟ دہی بھلے، ادھر وہ کیا سموسے مکس کر کے کھاتے ہیں؟ چاولوں کو شوربا ڈال کے کھا سکتے ہیں، میٹھے چاول۔ میں نے تو کبھی نہیں کھایا۔ میں نہیں ڈال دیا۔ اپݨی مثال دے۔ اپݨی مثال دے رہا نا تو۔ ہاں، کھا، کھا، شاباش۔ نماز پڑھ تے آ ڳئے سے۔ اڄ سارے کالا سوٹ لا کے نہیں نا؟ کہ گجر، محرم کی ٹائم لڳدا ہݨ آ ڳئی ہے۔ اصل کالے کیا نہیں پاتے۔ وہ تے نہیں پاتا، میں اے کالا، تلا کالا، رضوان، میں سارے اڄ کالے سوٹ۔ ایویں نا؟ پہن لیتا کیا ہوتا ہے؟ پہن کے آ رہا تھا، پھر میں نے چھوڑ دیا ہے۔ اچھا۔ بول یار، یہ۔ اس نے چٹے سوٹ کا رنگ کروایا کالا۔ عید پہ پہنے گا، عید پہ پہنے گا۔ وہ نہا کے آیا نا، وہ کلر اتر گیا۔ اچھا۔ اچھا۔ سارے ٻیٹھے تھی، سارے تھی چپ پئی ہے۔ کیا ہو ڳیا؟ ہیں؟ کیڑھے دوست دے گھر تلے آئے ٻیٹھے ہن، فادر کیڑھے دوست وغیرہ ہن، پولیس والے ہن، تو او اساں نال آئے ٻیٹھے ہن۔ کہ؟ چھاپا ہے؟ پولیس دا چھاپا۔ یار، پولیس دا چھاپا لڳ ڳیا۔ اچھا، ٻیٹھے اچانک ہی او آ ڳیا نا، افطاری ٹائم، افطاری وغیرہ کیتی، او ہݨ لڳ ڳیا۔ اے سارے کے ٻیٹھے ہن، چپ کر ٻیٹھے، کیا لڳدا انہاں دی منہ زبان ہی کیا نہیں، میں نا گنگے ہن۔ یہ کیا ہے؟ یار، یہ گندی چیزیں نہیں۔ اور یہ یار، سردار آ رہا ہے، ہیلو۔ بھائی زمان بھائی، 2 منٹ ویٹ کرو، سردار آ رہا ہے، آنے دو، 2 منٹ بیٹھ جاؤ۔ ہاں جی، نکلدے پئے سے، مجھے طلحہ بھائی دے گھروں۔ چلو سردار، چلو یار، چلو یار، چلو یار، چلو یار گجر۔ شرم کر، شرم۔ اسے پتہ چلا نہیں آگے دروازہ کیا ہے۔ چلو یار، موٹر سائیکل نکالو۔ گجر تو، اوئے، تو 125 لے کے آیا سردار؟ بچ جائے تیرا اللہ خیر سے۔ چلو یار۔ گھر آ ڳئے تے گھر آئے تے گݙی دا سامان ہی کھلا پیا ہے۔ بیٹری تے بالکل صحیح ہے، چاچو او کیوں لوائی ہے جا۔ تے بقایا شاک، چمٹے، اس کیڑھی چیزاں ہن، او ہی ساریاں کھلی پئی ہن۔ ہاں بولو۔ تے ٻیا ایں سائیڈ دا وی تے او ٹائر وی کھلا پیا ہے۔ تے ایندی بریکاں وغیرہ، لیدر وغیرہ، او وی صحیح تھیسن سارا کجھ۔ تے او وی کھلا پیا ہے، ایں سائیڈ تے سارا سامان کھلا پیا ہے، جیڑھا کھلݨ والا ہائی۔ تے بقایا اوں سائیڈ دا ہی کھلا پیا ہے۔ سٹیئرنگ وغیرہ سارا کجھ اوکے ہے۔ تے شاک، رم سم، اے چیزاں کھلی پئی ہن۔ تے بقایا صبح گݙی تے خرچہ کرݨا ٹائم آ ڳیا، خرچہ تھیسی ہݨ۔ تے گݙی دے ٹائر ہی پووݨے، ٻہوں زیادہ خرچہ تھیوݨا گݙی تے، ٻہوں ہی زیادہ۔ تے بھائی اچھا خاصا خرچہ تھیوݨا۔ تے بقایا ہݨ گھر آئے ہیں، تھوڑی ہا گھر آلے شکل شکل ݙکھا تے ول بند کیتے ہیں۔ تھوڑا سا بند کیتا نہیں۔ ہیلو جی، عشاء دی نماز وغیرہ سارا کجھ پڑھ تے ہݨ فری تھئے ہیں تے بارش وی آندی پئی ہے ہلکی ہلکی، تہاکوں ݙکھاواں۔ اے ݙیکھو، اے بارش وی آندی پئی ہے۔ تساں ݙسیا تہاݙے علاقے بارش آندی پئی ہے کونا؟ ساݙے علاقے وچ تے بہت زیادہ پئی ہے، جھڑ وغیرہ بݨدا کھڑا ہے تے بارش وغیرہ بہت گھٹ آندی کھڑی ہے۔ تے کل وی آئی ہلکی پھلکی اسی ٹائم تے اڄ وی بس او تک ݙسینے پیا، کتھائیں کتھائیں بس تھوڑی تھوڑی آئی پئی ہے۔ تے بارش دا نام مقام ہے۔ تے بقایا گݙی تے خرچہ کریندے پئے 50 توں 60 ہزار روپیہ۔ تے کل ایندا کم وغیرہ وی کراوݨا ہے تے بقایا ہݨ پئے سمدے، صبح 7 وڄے اٹھی ویݨا۔ تے امید کروں تہاکوں اڄ ویڈیو اچھی لڳی تے چینل سبسکرائب ضرور کرے۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اوکے، اللہ حافظ، لو you ہو ڳیا، بائے۔